التقينا باللاعب عنتر يحيى وكان الحديث معه صريح جدا، يتحدث بصراحة عن الإصابة، عن العناصر الجديدة وعن أشياء أخرى. نشاهد ذلك سويا. الحمد لله اللي وصلنا للدرجة هذه اللي تسمى بوكو دو جوار تاع لا جينيراسيون تاعي. on a réussi à réaliser un premier rêve. بصح درك لو بلوز امبورطون الحاجة المهمة بدات درك احنا في المونديال ولازم درك نمدو اون تري بون ايماج دو لالجيري ونعتو يعني بلي الجزائر عندها فريق مليح وبلي ما رحناش باطل للمونديال. بداتكم لا بريسيون؟ بريسيون ماهيش واحد ما ينجمش يقول بريسيون، بصح موتيفاسيون كبيرة باسكو عندنا الشعب يستنى في نتيجة مليحة في المونديال و لازم نفرحوا. عندنا مسؤولية كبيرة، لازم نفرحوا الشعب تاعنا ونزيدوا نعيشوا دي مومون كيما اللي عشناهم بعد المباراة تاع مصر. عنتر نعرفك صريح انت، هل عندنا فعلا امكانيات باش نتأهلوا الدور الثاني ونروحوا بعيد في كأس العالم؟ عندنا امكانيات باش نروحوا للدور الثاني. اجل عندنا صحنا في ان جروب ماهوش ساهل، بصح كل فريق اللي يروح لكاس العالم يستنى مباراة صعيبة. وبصح لازم المباراة الأولى ضد سلوفينيا لازم نربحوها. هذه هي لا سول سوليسيون اللي باش نقدروا نخموا على الدور الثاني. بصح انا عندي ثقة في الفريق تاعنا في لي جوار، وعم بالي بلي عندنا لي كاليتي باش نروحوا للسكون تور. واحد ما يستهزاش على لي زادفيرسير تاعو، نقدروا لي زادفيرسير كله. لازم في ستاج دو بريباراسيون تاعنا نخدموا بزاف باش نلقاو روحنا ان شاء الله في المونديال. هنا في الجزائر متخوفين يحيى كثير، يقولوا يحيى بقى كان مصاب لفتره، يقولوا زياني كريم ما لعبش كثير، يقولوا مراد مغني كذلك مصاب، يقولوا كان اصابات كثيره نادر بالحاج يبدا. هذه الاشياء ما تاثرش يحيى؟ دي حاجة درك الناس تخمم بزاف، وحتى حنا كنا درك عندنا مدة باللي كنا نخمو حتى حنا باللي ما لعبناش. كانوا دي جوار بليسي، وبصح الحمد لله درك المكثر تاع اللاعبين تاعنا لعبوا في لي ديرني طون هذو. ونظن بالستاج كي حنا نبداو لو ستاج لو 13 ان شاء الله، عندنا مدة تاع قريب شهر قبل المباراة الأولى، وفي الشهر هذا نقدروا نخدموا بزاف باش نلقاو الغيتم تاعنا، باش نلقاو ليتا ديسبري تاعنا اللي ان شاء الله يدينا للفوز. طبعا الحديث عن الإصابات دفعنا للحديث مع عنتر يحيى بخصوص كريم زياني، لأن هذا اللاعب غيابه عن المنتخب الجزائري وابتعاده عن المنافسة أمر مؤثر للغاية. عنتر يحيى الذي تحدث معه قبل أن يصل إلى الجزائر قبل 24 ساعة فقط يكشف لنا عن الإرادة الكبيرة التي تحذو كريم زياني قبل المونديال، كما يتحدث عن مستقبل الاحتراف بعد سقوط نادي بوخوم إلى الدرجة الثانية الألمانية. يقول بأنه سيغادر هذا الفريق الذي قضى معه 3 سنوات ونصف. كريم ذوك لاعب عنده كاركتير مليح، ولاعب باغي يدير نتيجة مليحة مع الجزائر. درك هو عم بالي انا باللي درك هذا ان غيف تاع طفل صغير اللي درك جاه. واثق من انه راح يكون في المستوى؟ يكون في المستوى. انا عم بالي بلي كريم يكون في المستوى، على جال لاعب عنده غروند اكسبيريونس، وحتى لما لعبش نظن خدم بزاف في لي زونترينمون. ça reste toujours la compétition. بصح avec les matchs amicaux il va donner encore le double, le maximum pour être au top à la Coupe du Monde. يحيى عندنا 7 عناصر جديدة راح تنضم إلى المنتخب الجزائري، كلها محترفة، نظن تعرف البعض ما تعرفش البعض. هل راح تكون فيها فايدة للمنتخب، وكيفاش تشوف المنتخب الجزائري ب7 عناصر جديدة؟ نظن كل لاعب اللي يجي للفريق الوطني اللي قادر يزيد حاجة للجزائر يكون مرحبا به.
درك حنا رايحين لكاس العالم ولازم نعتو بلي الجزائر عندها فريق مليح، وفريق مليح يكونوا حتى لاعبين اللي لازم بالك يدخلوا في المباراة، لازم حتى هم يكونوا في المستوى. وانا ما عنديش عم بالي بلي اللاعبين هذوم اللي جاو كيما جا مغني، كيما جا يبدا، كيما درك يدخلوا في عائله ويسيبوا الراحه تاعهم وما يكون حتى مشكل مع الاخرين. يحيى نهاية الموسم معنا دي بوخم خلاص للأسف الشديد ما حش تبقى في القسم الوطني الأول الألماني، هل هي نهاية الأمور مع بوخم؟ إذا كان عندي لعبت في بوخم 3 سنين ونص، درك وصلت لافان مع بوخم، ماهيش حاجة سهلة باش الواحد يروح درك في لا سيتواسيون هذه وين الكلوب الفريق تاعنا طاح اون دوزيام ديفيزيون. بصح لازم نشوف اوسي لا كارير تاعي ولافنيغ تاعي، نخمم مع العائله تاعي ومع بعد المونديال ان شاء الله. بصح كله على المونديال، تفكيري كله على المونديال، وعم بالي في راسي بلي كاين دي سوليوشن، بصح باغي نخممهم بعد المونديال مش درك ان شاء الله. ولكن عنتر يحيى لديه الكثير من العروض ومن أندية معروفة لا يريد الكشف عنها، يريد أن يتركها هكذا سرا. نفس الشيء بالنسبة لمجيد بوقر الذي التحق هو الآخر بالجزائر. الزميلة ليلى بن فرحات جابت معه وقضت معه تقريبا ساعتين وعادت لنا بحوار شيق تحدث فيه عن العديد من القضايا. لكن نبدأ بالشغل الشاغل وهي قضية الإصابة التي جعلته يتوقف عن اللعب مع ناديه في نهاية هذا الموسم. كيف هي الحالة الصحية لمجيد بوقر؟ Non, alhamdoulilah, tout va bien. J'avais un petit hématome au mollet. Et, vu qu'on était champion, l'entraîneur n'a pas pris de risque. Et alhamdoulilah, il m'a permis de me reposer, voir ma famille, puis me ressourcer en Algérie avant de repartir. Je les connais de nom. C'est clair que, alhamdoulilah, ça fait plaisir de voir des joueurs qui jouent au haut niveau et qui vont représenter l'Algérie. Donc il y a beaucoup de jeunesse qui vient. Et c'est bien pour l'avenir parce qu'il ne faut pas penser qu'à la Coupe du Monde, il faut penser après. Donc c'est bien, c'est de bon augure. Inch'Allah, on va bien les accueillir et tout ira bien. Vous pensez quoi de la liste de Rabah Saadane? Est-ce qu'elle est complète? Est-ce qu'elle ça manque quelque chose? Non, alhamdoulilah, moi, c'est pas mon domaine. Hein. Le coach, il est là, il a beaucoup d'expérience, il faut le respecter. Et je pense qu'il a fait le choix qu'il fallait. Nous, on est là sur le terrain. Maintenant, c'est à nous de prouver au coach qu'on mérite la sélection et puis donner du bonheur au peuple. Mais abordable dans le sens où on n'a pas aucune pression, entre guillemets. C'est que du positif parce que quand on croise nos supporters dans la rue, ils nous disent quoi qu'il en soit, on est derrière vous, vous perdez ou vous gagnez. L'essentiel, c'est de faire une belle Coupe du Monde et Inch'Allah, on n'a rien à perdre. Moi, je suis très optimiste et j'espère bien aborder les matchs. Qu'est-ce que vous voulez dire au public algérien qui vous aime beaucoup, croyez-moi? Ouais, que toute l'équipe, on est fiers d'avoir des supporters comme ça. On aime nos supporters, c'est eux qui nous donnent cette motivation, cet amour du pays. Et alhamdoulilah, c'est Inch'Allah qu'on les rendra heureux les jours des matchs, parce que je sais que toute l'Algérie sera vide. Toutes les rues seront vides le jour du match, donc Inch'Allah, on va représenter. Inch'Allah, merci beaucoup. Merci. Ne vous inquiétez pas pour l'intégration, ils sont comme des frères. Au premier repas, Inch'Allah, ils seront de la famille. Et puis voilà, je dis l'équipe nationale, l'atmosphère, l'ambiance dans l'équipe est magnifique. On est tous pour un drapeau, alhamdoulilah. Et pour le stage de la Suisse, un mot. Très beau stage de haut niveau, avec beaucoup de gens très compétents. Vous savez, c'est un endroit qui coûte très cher où on va. Et alhamdoulilah, la fédération a mis tous les moyens, donc on est heureux d'aller là-bas et bien se préparer. Seul Dieu sait, Inch'Allah, je me sens bien au Rangers, mais s'il y a une grosse opportunité, on verra. Vous avez des contacts, non? Faut appeler mon agent. Pour l'instant, je suis concentré à la Coupe du Monde. Merci. Merci. Merci, ça.